سوہم سورتی سماپتا مسکل سمانانی رتلے ادلے رمبر اردما بے پروائسا وار پار نعمد تم گریب جو سمرے شد ہوئی گڑنا ایک گرتانا کرو نگرہ سوئی پار سپد پروانا آدھ گنیش مناؤں نائک دیون دیوا چرن کمل لولاؤں آج انت کرو سیوا پرم سکتی سنگیتا مرد سدھ داتا سوئی نوگت گنے اتیتا ست پرش نرموئی جگدمبا جگدیش منگل روپ مراری تن من ارپوں شیش بہتی مکتی بھنڈاری سورن من جن گیامے برما وشنو مہیسا سیس سیس مکھ گاوے پوجے آدھ گنیسا اندر کبیر سریکا ورن دھرم رائے جاوے سمرت جیون جی کا من اچھا پھل پاوے تیتیس کوٹے دارا دھرمے سے اٹھاسی اترے بل جل پارا کٹے ان کی پاسی سمرت اونکارا ادلی پرس کبیر ہمارا آدھ یوگا دی دیا کے ساگر کال کرم کے موچن آگر دکھ بندن درویش دیالا اسر نکندن کر پیمالا آب خاک پاوک اور پونا گگن سن دریائی دونا